السلام عليكم ورحمة الله وبركاته مشاهدينا الكرام، مرحبا بكم على قناتكم ديليس بروف لمناقشة les figures de style أو ما يسمى بالصور الشعرية. La comparaison, une comparaison réunit deux éléments comparés en utilisant un outil comparatif. يعني التشبيه كنقارنوا ما بين جوج الاشياء وكنستعملوا واحد لوتي، داك لوتي كومباراتيف هو كوم ولا مثلا انسي ولا تيل ولا باراي ا ولا سومبلابل ا اتسيتيرا. ولا ممكن نستعملوا دي فيرب بحال سومبلي ريسومبلي ا، يعني كيشبه كيبان ليا بحال. دونك في لا كومباريزون ضروري يكون عندك كوم ولا واحد في لي زوتي اللي كنسميوه الاوتي دو كومباريزون باش يمكن لك تكلم على اون كومباريزون. العكس تماما ديال لا ميتافور. لا ميتافور هي واحد لا كومباريزون، سي اون كومباريزون مي هاد لا كومباريزون ما كاينش داك لوتي، ما فيهاش لوتي دو كومباريزون. Voilà, alors je vois des exemples. Kena comme il avait des yeux pareils à, هو le tir. Ce champ de blé ressemble à un océan. هاد الحقل ديال le blé كيشبه لواحد المحيط، يعني كبير بزاف. D'accord, il est vaste. Voilà, alors regardez cet exemple. En bas, mon âme est comme un ciel sans bornes. النفس ديالي بحال واحد السماء بلا حدود. Donc كاينه la comparaison entre mon âme et un ciel sans bornes. Le point commun هو أن les deux ما عندهمش حدود. Elles sont infinies. La l'âme ديالي لا le ciel qui est sans bornes. Donc la métaphore أو الاستعارة تا هي بحالها بحال لا كومباريزون، غير هي ما فيهاش لوتي دو كومباريزون اللي هو كوم ولا سومبلابل ا ولا دوك لي زوتر اللي شفنا. دونك سي اون كومباريزون سون اوتي دو كومباريزون. Alors mon âme est un tombeau. Alors Baudelaire كيقارن لام اللي هي الروح بقبر ان تومبو. دونك كاين لوتي دو كومباريزون غير تحذف. دونك راه هي واحد لا كومباريزون اللي ما فيهاش كوم ما فيهاش سومبلابل ا، دونك كتعطينا اون ميتافور اللي هي استعاره. Vauquer avait bien vu de son œil de pie. Alors Vauquer شاف مزيان بالعينين ديال لا بي، يعني بالعين ديالو اللي هي بحال لا بي هي واحد ان وازو، سي ان وازو. دونك هنا كاينه كوم، يعني لوي ديال فوكير إلي كوم لوي دو بي، يعني ما يمكنش يكون لوي ديال ان وازو عند الانسان. فويي دونك يسي كاينه واحد كوم غير ما كتبانش تمسحات. L'oxymore, c'est une belle figure de style. كناخدو un mot et son opposé كنديرهم في la même expression. يعني واحد حدا واحد ولكن الكلمات تيكونوا متضادين، c'est-à-dire le mot et son opposé, le mot et son contraire. نشوفوا هاد ماشي بالضروره لو كونترير ديالو مي ما كيمشيش معاه في لو سونس، بحال لو سوليي نوار. Le soleil noir. كنعرفوا la couleur du soleil mais حنا عطيناه noir, c'est-à-dire le contraire ديال la couleur du soleil. Le soleil noir de la mélancolie. يعني ديك le soleil noir هي l'oxymore. Amoureuse haine. الكره المحبوب. Alors feu glacé par exemple, feu glacé عافية مجمدة يعني glacé. santé صحة مريضة santé maladive. كتلاحظوا sommeil toujours éveillé، نوم ديما فايق.
Alors l'antithèse هي فيها دي مو opposés ولكن ماشي في la même expression. كيكون واحد لو باراليل كيكونوا بعاد على بعضياتهم وتيكون واحد التوازي واحد لو باراليل كنديروا كلمه هنا والنقيض ديالها هنا الكلمه الاخرى هنا والنقيض ديالها هنا دونك تتكون واحد لو باراليل واحد التوازي. باش تفهموا مزيان l'antithèse être le jour qui monte et l'ombre qui descend. تكون النهار اللي طالع والظل اللي هابط. دونك كاين واحد لا contradiction واحد l'opposition entre le verbe monter et descendre, entre le jour et l'ombre, etc. Zazie se tient de grands discours avec sa petite voix. يعني يلقي خطابات كبيرة بصوته الصغير. Donc كبيرة et petite, donc contradiction et opposition. Récapitulation. Alors l'antithèse كيكون عندنا A هنا و B هنا بحال كاين واحد لا بالانس ولا واحد لو باراليل. C'était un mort. عندنا هنا un mort qui vivait encore. عندنا le verbe vivait encore. كيفاش مات وباقي عايش. دونك كاين واحد l'opposition. وما ملاصقينش. alors بيناتهم ديك كي. Très bien. l'oxymore لا موش بوتي الجمال القبيح. دونك الكلمة والضد ديالها في نفس la structure. Alors هذا quelques explications concernant les figures du style. Bon courage.